وجه حل قصه گوشیم کند سرا یکنه کپی کم باید مردم شما وڑا آواز جاله مانی همی است که تا بیان سوریه قصه جنگی کند کم و سوری کپی نی همیشه وجه حل قصه امیر مردمان امیر کافران این مردمان گریبی مردم شروع کو ترسینک امیران ترسینک شروع کو کا گریبیں کافران امیران لوٹائیں تھا گریب مردم گریب دروگ لوٹائیں تھا وقت کر جمع کتا و گریب گوشتن شما پرچه سال سر ایمان آرتا گریبان چه ترسا درو ترسیتا درو ربط همه امیران کر جمع بیتا شما درست سال سر ایمان آرتا سال ہیں شما پہمیں مردمی شما پہمیں گریبی هرچی شما کنه صالح ما وڑا کن شما وره صالح هم و شما واپسی صالح هم واپسی صالح چطور شما پیغمبر بی شما چطور آئی تاوه بردار بیته آئی خبره قبول کنه صالح هم شما پیمه مردمه صالح دنیا تو کا انوکھا و نه آئی پیمه نه که پرشته و نه که شما آئی ذرا ایمان آرتا آن شما پیام مردمه شما پیام وارد واپسی و نوشی جان شده آن جان شدی شما چطور ای سر ایمان آرتا پدا آئی هر چی گوشی آئی شما فرمان برداری کنه سوال شما پیام مردمه آئی خبران شما پرچه منne قبول نکنه پرچه اطاعت کنه ای فرمان برداری شما امیران لگتن گریبانی سوچ دهگا و بهکانگا اگر شما آئی فرمان برداری بکنه و آئی خبران قبول بکنه گوڑا شر نبی شما باز نقصان تو که کپی بچاره هج بر آئی خبران ممنه وگرنه شما حق سرا گوڑا باز برا اثر کپی هر چه سوال شما را گوشی که شما مره و پدا خاک بی پدا شما چطور زندگ بی خاک چطور که خاکی بی پدا چطور زندگ بی ایشی اصلا عقل قبول کن شما یا برا سمجی شما سمجھ تو که آئے شما عقل مانده مردم هی بوشی که وقت مردم خاک بی خاک اگون یکسان بی ای سر کلا وقتی که خاک پودری بی چطور پدا چه پیما ای صورت پداڈ بی سوالے که بے وقوف بے عقلی توبہ نوز باللہ سوالے که بے عقلی و شما هم بے عقلی ای بے عقلی سر مارا که باز افسوس ہے انسان وقتی میری زندگی پدا میری چطور زندگ بی دنیا ہمیں پیما بیگو پیدا گئیں کسی که مرتا پدا زندگ مانے اتنا زندگ بوا یہ مرچ تک ما نیش کتا که مرگا چرند پدا مردم زندگ بی پدا تو سوال دلا ہر چکے شما رو گوشی شما قبول کنے ہر کسی اب بندی شما قبول کنے یہ دروگیں یہ دروگ بند سرا ایمان شما چطور وارتا شما خیال غلط ہیں یوما سیٹان و تمنا یہ گے گریبیں ایماندار مسلمان گے بڑکائیں تا سوال اخلاق وقتی که سمود نافرمانی و دشمنی حدا چی گیش بو و هرچه که مسلمان بیتگانگه ترین تنتی بگرچه کمو که مردم گیشتر آنکه ایمان آرتا که سمود اگر نافرمان کدن وقتی که حضرت صالح سمجھینگا
که بتان عبادت مکنی منی کو وڑا گوشگا لگتن که ای صالح ما تراوتی شر مردم سمجھتا مرشد تو سکن فهمیده زانو کیه، لیکن ما گمان کتا که تو سکن فهمیده مردمیه، تو اگر مزن بش شر مردم به، لیکن افسوس که تو هیچ چی نبه. ما سمجھتا که تی پهمه فهمیده مردم شان والای مردم که بی سکن پادشاهی تو به شرم تی مقابله هیچ کس اوشتاد نکن مگر مای خیال غلط بیده تو هیچ چی نبه. نه تو پادشاهی به و نه تو سرداری به، نه تو هوشیاریه، تو بیعقلیه. تو بنوز بالله تراچی بیعقلترین مردم دنیا تو کنه. یہ درسته مزن مردم که هستن عزت گونه زندگی کنه، شانی زندگی تو کا پرچه دخالت کنه، مزه سراو زندگی واضح نگه تو پرچه شانی زندگی تو کا فقیری اختیار کتا. مارا تو تی پت سرا افسوس کہتے ہیں کہ چونے مردمی تو چوکیے و چونے کار تو کھنگے اور یہ هیچ چیز ما نشماشتا که تی پت سرداری بیتا که تی پتا چطرا هیچ پایده چست نکو تمہارے تی مات و پت تی سرا امید سرا ترگتا مزن کت پرورش تر داد تو مزن مردم به و تی پته ماته قدم سرا روه کار کنه که تو مزن بهانی امیدان پورا کنه و آن پادشاه کنه سردار به سرداری جاگه گره تو آهانی تمنانی سرا آپرت بیابرو تو کتا آنی ارمانانی سرا آسجت درست خود کو نابود کتند. هیچ کسی دیم چارگ لائق نبیدن تی پت مات. حضرت صالح علیہ السلام قوم وقت یہ بے سر و پائیں حبر اشکتا کندگا لگے و افسوس کھنگا لگے. حضرت صالح علیہ السلام نصیحت حضرت صالح علیہ السلام وتی قوم برابری سرا سمجھینت، نرمی سرا سمجھینت و محبت گونا نصیحت کو تھا نصیحت کنگا لگ گئے. لیکن آہاں برعکس ورسی اے منی براتاں اے منی دوستاں پرچیا شما سمجھے کہ شما ہمیشہ ادا شما زندگ بی پرچه شما سمجھے کہ یہ عالیشانه محل و مکان که چٹانا کوه ٹلارکان شما اڈکوتگا هجبر شما چی جدا نبی وی باغ وی چشمه وی کور و کان وی باغ و زمین و گندم و جو که شما کشتگند که کشاورزیان و تیگان همیشه که شما پایده چست کنی همیشه واسه شما کوه که تراشتن همیشه شما محل بین لوگ بین شان تو شما زندگی کنی یہ شما خیال غلط ہیں. دنیا تو کا ہمیشہ نہ کسی زندہ بیتا و نہ بیتیں درست ہم مرگ لوٹی. اللہ
अल्लाह देमा रवग लूटी बेचारे शुमाय पेत पीरोक हम ये दौलतमंद बीतना व खूबसूरत खूबसूरत अहन लोग बीता सरसब्जें शादा में बाग बीता मकान अहम बीता आस पास आनी जू कौर बीतगा चश्मा बीतगा तालाब बीतगा आज तो ये बागो ये जमीनो ये लोगो जन चौक द्रो ये दुनिया हर नेमत का आन करा बीता दुरुस्त है वैल कुता शोतान चे दुनिया ना दौलत आनी कारात ना औलाद खाली दस सदा चे रब्ता खाली दस अतकता खाली दस रब्ता ने बोशे कुजा मजबूत हैं शुए लोगा मकाना माल औलादा गुवत बोर्तगन तेगो पर्चे च माल औलादा वती मौता च न बच्चें था शुमा समझता कि मौत शुमारा लोग शारन शुमार तो कोहान सरा मौत औदा हजवर नए थे शुमा च मौता बच्चे पर्चे कोए टेलर कौन सरा शुमा लोग आट को था शुमा हाँ हमान पैमा मेरे व क़यामत रोचा पदा जिंदग बई पदा शुमा हिसाब किताब बीतते हैं उदा शुमा आमाल मुताल्लिक शुमारे जो स्पोर्ट्स बीतते हैं कि नेमत कि मन शुमारा दाता दुनिया तो का शुमा वार्ता को मजाक मनी उड़ान था आइए शुमारा सवाल जवाब बीतते हैं उड़ा बोशे के शुमा उड़ा उदा छे जवाब दे छे वुशे छे कने उड़ा उदा ऐ मनी अजीजां ऐ मनी बरातां शुमा मनाची नफरत हमें वास्ता कने के राह रास्त हम शुमारा हिदायत कनो मालूम दे शुमा हमें जाने कि शायद मैं शुमारा चीजें बुलोटूं लेकिन चीजें याद बकने मां फकत तो फकत शुमा बलाइया शुमा शर्रिया लूटूं मना शुमा माल दौलत है चीज न लूटी हेच पायदा मच शुमा न लूटूं मना शुमा हेच चीज न लूटी माल दौलत मां वती मेहनत है मजदूरी है वती अल्लाह च लूटूं शुमा पर्चे च मना थोड़ से ऐ मनी बराता शुमारा शुमा बरात शुमा दोस्त व शुमा खैर खाऊं मां हेच न लूटूं च शुमा मां शुमा बलाइया लूटूं शर्रिया लूटूं लेकिन अफसोस के तावे बरदार दर कैरा के मनी तावे बरदार भी अतात बकने शुमा मनी सरा आवाज इश्कुने थोड़ से वत गोश बंद को तंगा और जुल्म ज्यादती हम मनी सरा करेंगे मर्दमा वक्त जबरदस्ती के यक्की कत्ल को कसी गोटे गे कोश्त व आई हम हर कसा कहतात को और ये गे कोश्ता व आई गोश्ते हर कसा हजरत सालेह अलैहिस्सलाम गप कबूल का मर्दों के पजूर के गोटे गप्त कोश्ता व अक्लमंद होशियार गोश्त तो समझे आती खैर खां तो वती दोस्त समझते ना व आन करत वरे वो नंदे व नोशे वापस संगत कने कौमा जवाब दा कि तो जादूगर ये तो हम
گشته جادوگریه، گشته دیگه هیچ نداره. تو هم مای پیمه انسانیه. ما نه تی خبره قبول کنی نه و مننی و مزانه اگر تو حقیقت کوئی یا نشانی بیار اللہ کی اللہ خوشتر بشی. حضرت صالح گوشت شما کجا نشانی لوٹے؟ قوما گوشت اگر تو حقیقت گوشه میں دیما یک کوها چی یک خوشتری مادگین خوشتری که آئی آپس بی هما وقت چوک به دنیا بیاری. آپس خوشتری چوک به دنیا بیاری. قوما سمجھت که خوشتر چه کوها چی تو درکه و آئی هم آپسیں ہوشتری بھی کہ ہما ٹیما چوک کے با دنیا بیاری. زمین تو مثلا ہوشتر پیدا بھی تو آئی مثلا ہما ٹیما چوک کے با دنیا کاری. ہمیں پکر کو قوما کہ ایک کوہ توکاچ کے دیم پا دیما کوئی ہستیں کدی مثلا بیتیں کہ ہوشتری درکے ہنی تو یقین زاند کہ صالح ہارینی نیچه جوابا شرمنده بیتیں و گوڑا ما یقین زانه که تو پیغمبریه تو تی نبوته که دعوای کنه هنی ما چاریں تو چطو حقیقته. ما هر روز که تی نصیحتان سرا بار هر بار ترا سمجھینے گے اور ما ہم تی فرمان بردار میں قوما اللہ قدرت اچھے بے خبر تا کہ ہر چے لوٹا یا لحظه یہ توکا کہ تو بکنے آئی واسا ہچ مشکلی نہیں وہ ہر چیز بلوٹی اللہ تعالی قادر ہیں. حضرت صالح سمجھت کہ اللہ ہر چیز سرا قادر ہستے و ہر چی بلوٹی یک چم پچکنگی یا پلک جنگا چم پچکنگا چی ہما ٹیماٹ بھی ہمیں پیما کہ ارادہ انچو ارادہ کنگے ہیچ چیز نیتے ہیں ہما ٹیما ارادہ کت کہ حضرت صالح علیہ السلام اللہ چی دعا کت کہ بار الہ ہر چی لوٹاں آہاں پیش دار تو ہر چیز سرا قادر ہستے ہر شے سرا تو بلوٹے تو اٹکنے ہما دافعتا ہما لحظہ چوما کوہ گوشی ترکت واجہاں کوہ سنگ سیاہیں ترکت تلار ترکت یہ خوشتری آپسیں چمی کوہ چی درد و کوہ چی درد ہنچو کہ کوہ چی درد آیا چی ہنچو چوکی چمی خوشتر لاپا چی درد مردم حیرت زدہ بیتا سخت ترستا لیکن ایمان نہ آرد و ہر لحظہ حضرت صالح قوما گوشت یہ ہوشتر اللہ دیم دات گئنے
अल्लाह चौथ कुदरता चाड को मर्दमा गोशी इज्जत बकने अगर शुमा आई इज्जत मकने अगर शुमा आई गुना बुराई बकने गुना याद बकने के अल्लाह ताला सख्त अजाब तो का गिरफ्तार बे मुब्तला बे अल्लाह अजाब अच्छी शुमा गिरफ्तार भी अगर शी इतराम चारत के ये होश्तर अल्लाह इरादा तगेने ओ जमीन सरा रवोगा लागे उसी में होश्तर आंगवा अल्लाह अगर रादा तगे जमीन सरा थर्री व काहो दाना बोरते आई आड को तगेने गुड़ा तालाब और चश्मा चे आप बोरते हैं अल्लाह और ज़मीन सरा हमशे हर ची हक हस्ता चारा व आपके मौजूदा और होश्तर हम सख मदने गुशी नमुन्ने या सख अजीब सूरत या अच्छा हुआ अजीब सूरत ही शुआ होश्तर आस्ता वक्त जंगल छरगा के शो तो जंगल तमाम कोत जानवरां के दीद जानवर तमाम तात का वक्त आप नोशका के लगे तो थौला भी वो चश्मे तमाम खुदाओं खुश खुदा दुरुस्तिन जानवरां थोड़ से चाहिए चे तात का हज़रत सालेह अलैहिस्सलाम वक्त की ए दीद के कौम गोश्त के बारी मुकर्रर बखने यक रोचे ये होश्तर जंगल बरो बेचारी तो आप बोर्त वो यक रोचे तमाम जानवर नहीं हमसे बारी को वजह हमें पैमा बारियों को यार रोचे उमा होश्तर जंगल शुद्ध छरत यार रोचे तमाम जानवर समूद दुश्मनी मुझे क्लिप मज़म भी अल्लाह में आ रहे